بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و معینا حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا۔ یا کاشف الکرب عن وجہ الحسین، اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین۔ یا ابا الفضل العباس علیہ السلام صلوات۔ ذکر دی قبولیت واسطے اچی صلوات پڑھو۔ اچی پڑھݨ دا موڈ نہیں تاں جھکی پڑھو چا، لیکن سارے پڑھو چا۔ دعا ہے مالک ذکر قبول فرماوݨ۔ سادات دی محنت مالک قبول فرماوݨ۔ جناب دی حاضری، ساݙی نوکری وارث قبول فرماوݨ۔ ساݙے وارث دا مالک جلدی ظہور فرما۔ دعاواں دی قبولیت والی اچی صلوات پڑھو چا۔ اجازت ہے، سجدہ ذکر شروع کریے؟ ٻہوں جیو۔ اڄ دی پہلی بسم اللہ، ہک درویش ملنگ ڈی جی خان دا، لیکن لکھاری بڑا کمال، جناب بشیر غمخوار۔ اوندی سطر توں پیا کرینداں۔ او فرمیندن، میرے جسم اچ جے تئیں ساہ ملسی۔ بھائی فیصل خان، جیڑھا بندہ بدن تے ساہ دا رشتہ ڄاݨدا ہے، او بندہ تاں تائید کریسی۔ فرمیندن، میرے جسم اچ جے تئیں ساہ ملسی، ساہ ساہ وچ نجف دا شاہ ملسی۔ ساہ ساہ وچ بابا نجف دا شاہ ملسی۔ اور وت ملنگ آہدے، کہیں دے ولاک اچ نہ پھسیں غمخوار، صراط دے پل تے وی جینکوں شاہ ملسی، اونکوں راہ ملسی۔ اوئے۔ بڑی مہربانی۔ کسے کتاب وچ نہیں لکھا بھئی گرمی چوکھی ہووے تاں وت داد نہیں ݙیوݨی، سردی ودھ ونڄے تاں وت چپ رہوݨے، کرونا دی حال حال ہووے تاں وت احتیاط نال ٻولݨے۔ بابا، ہر چیز بدلدی رہندی ہے۔ علی کل وی علی ہئی، علی اڄ وی علی ہے۔ علی تاں ہر رنگ اچ علی ہے۔ بڑے بڑے ذاکر پڑھ ڳئے، بڑے وݙے وݙے میرے بعد پڑھسن۔ میں ادنیٰ جیہا گداگر، سید دے حکم دی تعمیل ہو ڳئی۔ تہاݙیاں زیارتاں دا شرف حاصل ہو ڳیا۔ بڑا ہک سادے جیہے، ہک ملنگانہ جیہے قصیدے نوں ہدیہ کرداں۔ اگر قبول کرو چا تے اپݨے چہرے تھوڑے فریش کر لو تے صلوات سارے پڑھو چا۔ بڑی مہربانی۔ میں تاں حقیر فقیر، تہانوں پتہ ہے، نہ کوئی چوکھیاں منتاں، نہ زاریاں، نہ کوئی رعب دھونس۔ جیڑھے ٻلیندن، انہاں نوں وی دعا کرینداں۔ جیڑھے چوکھے چودھری بݨ کے ٻہندن، یا اپݨی میں بݨا کے ٻہندن، میں بھئی اگر ٻلیساں تاں کوئی کیا آکھسی، اے تاں انج پیا ٻلیندا ہئی جیویں کوئی عام جیہا بندہ ہووے۔ بابا، ذکر شبیر اچ اچا ہوندا ہی اوہو ہے جیڑھا ملنگ بݨ کے ٻہوے۔ مالک تہانوں مزید عزتاں ݙیوے، مزید تاثیراں ݙیوے۔ عون پیر دی زندگی ہووے۔ مالک اپݨے باپ دی طرح انہاں دا سایہ وی قائم، اور مالک انہاں نوں وی اے سلسلے انہاں دی نسلاں چ جاری و ساری راہون۔ جہان انسانیت، اور جا جی، جہان انسانیت، یعنی اللہ دے انسانیت دے جہان اچ کوئی فکر ہووے بابا، کوئی قلم سفر کرے، وچ کوئی بات ہووے، تو بات میں جناب دی جھولی اچ پا رہیا۔ تے میں کلام شروع کر چھوڑے۔ جہان انسانیت تے ݙیکھو جو قابل احترام کون ہے۔ سبحان اللہ۔ سوالیہ لہجہ ہے۔ شاعری دے بڑے ہی انگ ہن، شاعری دے بڑے ہی مختلف انداز ہن۔ چونکہ پراݨے نوکر ہیں، تاں سوالیہ انداز ہے، قابل احترام کون ہے؟ تساں منصف بݨ ونڄو، تساں جج بݨ ونڄو، تے میریاں ڳلاں دا ہاں یا نہ اچ جواب ݙیندے آؤ۔ جہان انسانیت تے ݙیکھو جو قابل احترام کون ہے، جہان انسانیت تے ݙیکھو جو قابل احترام کون ہے، جہان انسانیت تے ݙیکھو جو قابل، ایندا مطلب ہے ہر بندہ قابل احترام نہیں، اس توں تاں ایہا ظاہر ہے۔ ہݨ اڳلا سفر۔ احترام کون ہے؟ طوق لعنت دا کیندے ڳل وچ، تے ݙس جو لے کے سلام کون ہے؟ واہ واہ، سبحان اللہ، بڑی مہربانی۔ قصیدے دی زمین تہاݙے سامݨے عیاں ہو ڳئی۔ احترام کون ہے؟ لے کے سلام کون ہے؟ پیر سائیں، پورے ملک اچ زیارتاں ہوندیاں ہن جناب دیاں۔ اے تاں تہاݙی اپݨی نگری ہے۔ زندگی ہوونے، الحمدللہ۔ شعر دا تھوڑا جیہاں بیک گراؤنڈ ݙساں چا، لمبی چوڑی تشریح ایݙے وݙے جلسے اچ او ضروری نہیں ہوندی۔ تھوڑا جیہاں پس منظر تاکہ ٻچے وی لطف چاون۔ تاریخ دا ورقہ ہے، ہک وݙے سارے بندے دے بیٹے نوں نا ہک رش آلے چوک اچ علی دے نفیس پتر آکھا، چپ کرو غلام زادہ۔ وݙے سارے۔ اچھا، اتنا تاں تھانوں وی اے تجربہ ہوسی بھئی، وݙیریاں دے پتر بڑے نکی نکی ڳل تے غصہ کرݨ آلے، چونکہ اندر میں ہوندی ہے نا، تے وت سنگی وی نال ہوون، بندہ کلا ہی نہ ہووے، انہاں وچ توہین محسوس ہوندی ہے۔ اے تے ٹردے ہوئے قدم رکے، آہدے، مینوں آکھئی؟ امام آہدن، ہاں، تینوں آکھے۔ آہدے، وت اتھوں چوک اچوں ہلے نہیں۔ میں ہݨے ابا جان کول وینداں تے شکایت لینداں۔ ہݨ بھئی خان سر آلیو، امام نے قرآن دی ہک تفسیر کیتی ہے۔ ہݨ پہلے تاں اس پچھا ہئی نا جو مینوں آکھئی، جیڑھا اس دھمکی ݙتی ہے نا اپݨے پیو دی طاقت دی۔ امام دے چہرے نوں ویکھ کے آہدے نے، کیں دو ویندیں؟ آہدے، ابے دو۔ تے ساری ڳل سݨیناں۔ امام آہدن، ابے دو بعد اچ ونڄیں، پہلے میری ہک ہور سݨ چا۔ اے اوندی قدرت دے فیصلے ہن، ساکوں اے عظمت ݙتی جھلی اے۔ کون پیر؟ جیڑھے بندے ڳلاں سمجھ کے ٻولیندن، انہاں واسطے تاں شعر ہے اور بامقصد نتیجہ ہے۔ وتعز من تشاء۔ امام آہدن، اساں کوئی بندیاں دے بݨے ہوئے ہیں؟ خبردار، مینوں پیو دیاں دھمکیاں نہ ݙے۔ اے آہدے، ڳالھ مکمل کر، پہلے غلام زادہ سݙائی، ہݨ مزید میرے اتے رعب پیندا ہے، کوئی ڳالھ کھول تاں سہی۔ علی دا چن پیا آہدے۔ اے اوندی قدرت دے فیصلے ہن، ساکوں اے عظمت ݙتی جھلی اے۔ اوندی قدرت دے فیصلے ہن، ساکوں اے عظمت ݙتی جھلی اے۔ توں اپݨا حسب و نسب وی تک لے تے میرے بابے دا ناں علی اے۔ ہوئے ہوئے ہوئے۔ عون شاہ جی، چونکہ تساں وی الحمدللہ قصیدہ خوانی آلی لائن اختیار کیتی ہے۔ سائیں منظور آہدے ہن کہ قصیدے دے شعر جتنا وی لمبا ہووے نا، او پھر پھرا کے اوندی مکت اپݨی اصل تے ہوندی ہے۔ اور فیصل خان، اصل احترام کون ہے، لائق سلام کون ہے؟ اصل قصیدے دی ذہن وچ پکی کرو تے امام دا نتیجہ سݨو۔ اے اوندی قدرت دے فیصلے ہن، ساکوں اے عظمت ݙتی جھلی اے۔ توں اپݨا حسب و نسب وی تک لے تے میرے بابے دا ناں علی اے۔ میری نہ من جا کے پیو توں پچھ لے جو آقا کون اے، غلام کون اے۔ اڳلا شعر ہے ہک ملنگ دی، ہک پروانے دی قبر دا۔ کجھ بندہ سوچا ہوسی بھئی سید اڳے جیٹھ ہاڑ دی گرمی ہے، تے وت ڳالھ ای قبر دی کروں ہے۔ اڳے موت اڄ کل اتنی سستی تھئی ودی ہے بھئی پتہ ہی نہیں پیا لڳدا۔ تے ڳالھ توں قبر دی کروں ہے، میں ڳالھ ای قبر دی کروں ہاں۔ تے انشاءاللہ تینوں چپ وی میں نہ ٻاہوݨ ݙیساں۔ ویسے میری مجال، اور اکثر سوچیندن کہ قبر دی ڳالھ ذاکر شروع کرے تاں ذہن اچ سلیمان آندے، لیکن اڄ سلیمان نہیں، ناں وی نہیں چیندا۔ اے وی پک کروینداں بھئی سلیمان وی نہیں۔ تھوڑا سسپنس راہوے شعر دی پہلی سطر تک کہ اگر سلیمان نہیں تاں وت کون ہے؟ آؤ ویکھو، نکیرین سوالات شروع کیتے۔ جݙاں معاملہ اتھے پہنچا جو امام کون ہے؟ سارے توں پہلے ذاکرین او تاں دعوے کر سڳدے ہن بھئی اے شعر اڳلے سال تئیں یاد رہسی، لیکن چونکہ ہݨ دور ٻہوں فاسٹ ہے، دن رات عزاداری ہے، پھر لائیو ہے، سال دی تاں کوئی گارنٹی نہیں ہوندی۔ کم از کم اڄ دی مجلس دے اینڈ تک تے اس سطر دی خوشبو تہاݙے ذہناں نوں معطر کرے۔ امام کون؟ پروانہ چپ۔ اختیار والے لوکاں دا لہجہ بدلݨ وچ دیر نہیں تھیندی۔ نکیرین دا لہجہ سخت۔ کوئی سݨا نہیں وی۔ سوال پچھلے وی اہم ہن، لیکن ایہدی اہمیت اے ہے جو ایہدا جواب نہ ملا تاں پچھلے وی ضائع ہوسن۔ پروانہ آہدے ضائع ہوسن تاں وت ہوسی کے؟ آہدن جنت اور جہنم دا دارومدار اسے سوال تے۔ ہݨ پروانے نکیرین دی سختی دی پرواہ ہی نہیں کیتی، یعنی لفٹ ہی نس کرائی۔ انہاں توں نظراں پھیر کے کرسی والے جوان دی پہلے زیارت کیتی، وت ہتھ جوڑیس تے مسکرا کے پیا آہدے۔ انہاں کوں اتنا تاں خود ݙسو چا، میں آپ جنت وچ ویندی آں۔ العظمت للہ۔ اے تاں انہاں دے نوکراں دی منزلت ہے۔ توں سرداراں واسطے ترازو چائی ودیں۔ خدا دا خوف کر۔ ہک پروانے نکیرین دی سختی تے رعب ویکھ کے اپݨے مولا نوں مخاطب ہو کے پیا آہدے۔ انہاں کوں اتنا تاں خود ݙسو چا، میں آپ جنت وچ ویندی آں، نالے میں دشمن دے در تے جا کے تہاݙے نعرے مریندی آں۔ قبر دے وچ وی میں ݙساواں جو میرا پہلا امام کون ہے۔ جیٹھ دی گرمی آئی، لاشاں چا چا تھک پیا۔ بڑی مہربانی۔ ہاڑ دی گرمی آئی، جیٹھ دی گرمی آئی، کیونکہ دوویں تاریخاں منائیاں ویندیاں ہن۔ جیویں جیویں روایت کسے کول پہنچی، جیٹھ ہووے تاں وی اخیر آئی، ہاڑ ہووے تاں وی اخیر آئی۔ تیرے کول سہولت ہے پئی، تینوں چوکھی گرمی لڳ ونڄے، توں ٻاہر سبیل کر آندیں۔ ذکر انہاں دا کھڑا پڑھداں جنہاں دی 4 سال دی بتول پورا دن خالی جام چائی ودی ہئی۔ بھلا۔ بڑا روحانیت والا رنگ ہے۔ سوہݨی مکاݨ ہووے، فیصل خان، ہنج اندروں ہووے، بھاویں صرف اکھ نم ہو ونڄے، ہنج لڑھے وی نہ۔ اے اچے ویݨ یا ٻاہیں سر تے رکھ کے، اے تاں وت اتلے درجے نہ۔ اگر اتھے کوئی نوی اپڑے تاں ݙکھے پاسے آلے آہدی ہے، میں تاں وت وی دعا کریندی ہاں۔ ہݨ پھر مصائب تاں کوئی نویں نہیں نا۔ جنہاں دا جیٹھ دیاں مکاݨاں میں ملک اچ ݙتیاں، تاں میں اسے حوالے نال ہی ہک ادھ ویݨ پڑھے، کیونکہ ملک اچ اے مرثیے تہاݙے نوکر دی پہچان ہن۔ بابے صابر شاہ ہوراں دے ہک لفظ دا میں سہارا پیا گھناں، تاکہ میرے سنی بھراواں نوں وی پتہ تاں لڳے بھئی پورا سال اے رووݨ مکدا کیوں نہیں۔ بابے ہوراں فرمیندے ہن کہ کلمہ پڑھݨ آلا ݙاہویں دے ݙوپہر تئیں نبی دی اولاد نوں کٹھے۔ او بندہ امیر ہے بھائی۔ جیندی ہائے نہیں نکلی، ہݨ زندگی ہووی۔ جیندا ماتم والا ہتھ وی صرف جلوس اچ نہیں، مالکاں دی کوئی ݙکھی سطر تے اتھے وی سینے تے یا چہرے تے یا سر تے آ ویندے، اوندا درجہ تاں وت ٻہوں بلند ہے۔ او تاں وت ماتمیاں چ ہی، صرف گریہ کرݨ والا چ نہیں، اس تاں ماتمیاں the list چ اپݨا ناں لکھوا لیا۔ کوئی مضمون نہیں۔ ہک بزرگاں دا بند تے او تساں برداشت کیتا تاں شاید ہک سطر مرثیے دی، ورنہ بند تے ہی سلام۔ ݙوپہراں تئیں کلمہ پڑھ کے، انہاں مظلوماں نوں کٹھے۔ اڳلی سطر تے تاں وت انسان تے گوشت دا دل برداشت توں ٻاہر ہے۔ وت پڑھدے ہن کہ ایندے بعد انہاں کٹھیاں دیاں لاشاں نوں لٹے۔ سید لاشاں نوں، جی جی، لاشاں نوں لٹے۔ معاف کرائے بھائی، بعض مضامین اچ بندہ جتنی احتیاط کرے، لیکن تھوڑا جیہاں جگر دا امتحان آ ویندے۔ سخت روایتاں میری ذاکری دا حصہ نہیں، تہانوں پتہ ہے، میں رواوݨ واسطے آسرا نہیں لیا اوکھیاں روایتاں دا۔ میری نوکری 39، 40 سالہ تیرے سامݨے، میری مجال ہے، لیکن بعض موضوع ایسے ہیں کہ تھوڑا جیہاں برداشت کرݨا پوندا ہے۔ فیصل خان، کٹھا نے، لاشاں نوں لٹا نے۔ میرا مولا مینوں جرات ݙیوے کہ میں ڳل پہنچا وی گھناں تے برداشت وی کرن۔ وت لاشاں دی لٹ تک انہاں دے دل رڄے نہیں۔ ایندے بعد انہاں خیماں نوں اڳ لائی ہے۔ ہاں، چلو، تہاݙی مہربانی ہے کہ تساں ڳل نوں بڑا ہی قریب توں محسوس کیتا ہے۔ جی، جی، جی۔ میں سید آ بابا نوکر ہاں۔ دوبارہ ساری ترتیب۔ کٹھا نے، لٹا نے، خیماں نوں جلائے نے۔ وت مستورات دے مال اسباب او لٹے نے۔ استاد ہوراں دا، بابا موچ والے دا ہک منظر ہے، راضی رہسو۔ اچھا، کجھ بندے جیڑھے سوچ اچ ہووو، میرا خاص کر کوئی سنی بھرا، او وی شبیر دی پڑی تے آندن، الحمدللہ۔ چونکہ میرا حسین کوئی صرف شیعہ دا تاں نہیں نا، سب دا محسن ہے۔ برلب سڑک مجلس ہے، ہر کوئی سݨ رہیا ہے۔ میرے سنی بھراوو، اگر کوئی سنی سوچ رہیا ہووے کہ ضرباں برچھی اس توں ودھ کے جو خیماں دی لٹ تے انہاں ہائے کیتی ہے، تاں ایہدی وجہ کے ہے؟ اے لٹ کوئی برچھی توں وݙی ہے؟ 13 ضرباں توں اچی ہے؟ میں جواب اچ آہدا ہاں، زیادہ ہے۔ آکھسو مہر نبوت دا سوار، عبرت دا کٹھا اوندی شہادت توں شام غریباں ودھ کیویں ڳئی؟ آخری رمز سݨ تے بابے ہوراں دا بند سݨ۔ الامان، او میرے اہل سنت بھائی، ارمان اسے ڳل دے کہ جݙاں غریباں دیاں لاشاں اڄاں تڑپدیاں پیاں ہن، اڄاں گردن دا خون رکا نائی، انہاں خیام نوں لٹ کے تے جݙاں فوج نکلی ہے، تاں وت اس ڳل دا تعلق غیرت انسانیت نال ہے۔ جݙاں شمر لٹ کے نکلا ہے، ایندے ہک ہتھ اچ بتول دی دھی دی چادر، عون شاہ جی، جیڑھے بندے نوں اس ڳل دی معرفت ہے کہ علی دے پتراں دے سر نالوں اس چادر دی قیمت، اس چادر دا وزن، او خود اے مظلوم آہدے ٹر ڳئے کہ چلو شہادت ساݙا ورثہ ہے، لیکن اے چادر لٹݨا، مسلمانو، اے تہاݙا حق نہیں۔ ہݨ شمر دے ہک ہتھ اچ چادر ہئی، لعنت اس، ݙوجھے ہتھ اچ عبرت دے کٹھے دا سر۔ جے تاں مکمل حاضر ہیں، کوئی بندہ غافل نہیں، کسے بندے دی توجہ مبذول کہیں ہور پاسے نہیں، تاں اے دوویں ہتھ اس ظالم دے ہن مصروف۔ اے نکتہ توں ذہن اچ رکھ تے ماتم ڄاݨے تے استاد ہوراں دا اے مہر آلا بند ڄاݨے۔ ہک اپݨے فوجی پچھے، ظالم، اتنی گرمی چ اپݨی فوج نوں مارݨا چاہندے؟ کوئی ظلم بقایا ہے؟ شمر آہدے، کے مطلب؟ اے ہتھ جوڑ کے آہدے، فوج نوں اپݨے خیماں دو گھن ونڄ، اپݨے خیمے تاں ایݙے ہن۔ اساں تاں ویکھ رہے ہیں تیرے قدم اپݨے خیماں دو تاں نہیں پئے ویندے۔ کن ویندے؟ شمر چونکہ جرنیل ہئی، فوجی جرنیل توں ݙردن۔ جھڑک ݙے کے آہدے، تہانوں کئیں آکھے جو برچھی دے بعد، 13 ضرباں دے بعد ظلم ختم ہو ڳئن؟ اے حیران ہو کے آہدے، اوئے ظالم دا ٻچہ، اتنے وݙے وݙے ظلماں دے بعد اڄاں کیڑھا رہندا ای جیندی، بسم اللہ، حوصلہ، جیندی وجہ توں اپݨے خیماں توں نہیں پیا ویندا؟ ایݙے کن ویندا ہے؟ جنہاں دے ذہن اچ ہے جو شمر دے دوویں ہتھ مصروف ہن، اے فخر نال دوویں ہتھ اچے کر کے فوجی نوں جواب ݙے کے پیا آہدے، اوندی لاش تے ویندا، جیندے بازواں تے ہئی کل سادات کوں نازے۔ گرمی ہے پئی، لیکن کربلا توں زیادہ تاں نہیں نا۔ مالک سادات دی پھڑی قبول کرے۔ بس خیرات مینوں پہلی سطر اچ مل ڳئی، لیکن اڳلیاں سطراں عون شاہ جی، فیصل خان، اس توں وی اوکھیاں۔ پیر پھل شاہ جی، شمر جیسا سنگدل پیا آہدے، اوندی لاش تے ویندا، جیندے بازواں تے ہئی کل سادات کوں نازے۔ حوصلہ۔ او جیڑھا سہہ نہیں سڳدا، ہائے او بھیݨیں دی وو کوئی غیر سݨے آواز۔ جیڑھی ذاکری دے قائل ہو، بانی مجلس، سر دا ماتم ہی کر۔ بسم اللہ، جیڑھا سہہ نہیں سڳدا۔ ماتم بے شک کرو، لیکن اڳلی ڳل او اصل ماتم آلی ہے۔ فوجی آہدے تے اوندے نال کم کیڑھا ای؟ شمر آہدے اونکوں ݙسݨ تیݙے قافلے دا میں بدل ݙتا اے انداز۔ کیویں، کیویں؟ کتنا بدلا ہے؟ اونکوں ونڄ کے آہداں اٹھی ݙے۔ غازی پا ہتھ کڑیاں وو۔ ہائے او نمازی خاندان، او اٹھی ݙیکھ غازی۔ آکھ ہائے حسین۔ اچھا بابا، اچھا بابا، او اٹھی ݙیکھ غازی بن چادر دے وو ٻیٹھی پڑھدی اے بھیݨ۔ ہائے برقع۔